صدر پاکستان آصف علی زرداری ءَ کوئٹہ ءِ تر ءُ تاب معطل داشتگ۔ سرکاری بنشون ءِ ردا تر ءُ تاب ءِ منسوخ بوگ ءِ سبب ءَ انگت ءَ زانگ نہ بوتگ۔ انوگیں شیڈیول ءِ بابت ءَ ہچ وڑیں جارانک شنگ کنگ نہ بوتگ۔ وش نیوز ءِ سرحال ءَ شنگ بوھوکیں بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا صوبائی وزیر حاجی علی مدد جتک ءَ ناشرکاری ویل ءَ شہید بوتگیں پرائیویٹ سیکیورٹی کارندہ نعیم ءِ لوگ ءَ شتگ۔ صوبائی وزیر ءَ آئی ءِ کہول ءَ گوں تعزیت کتگ ءُ سروزیر ءِ نیمگ ءَ سرجم ءَ کمک ءِ سدکی داتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ناشرکاری ءِ ہلاپ دنیا ءِ ہاترا یک مضبوط ڈالے، میاں استمانی سطح ءِ سرا ناشرکاری ٹہینگ ءِ واستہ ٹھوس ءُ مشترکہ اقدامات ہژدری ایں۔ خضدار ءِ تحصیل نال ءِ دمگ ہڑمبو ڈیم ءِ سرا پکنک ءَ شتگیں سئے مردم ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ پولیس ءِ ردا گوشگ بوتگ کہ مردمانی سیادی چہ وڈھ ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ ضلع نوشہرو فیروز ءِ نزیک مہراب پور ءَ مال بردار ٹرین چپی بوتگ۔ ویل ءَ آماچ بوتگیں ٹرین 10 بوگی پٹری ءَ چہ در اتکگ، جبکہ پنچ بوگی۔ ریلوے پولیس ءِ ردا ویل دپ ءَ چہ پاٹک ءِ نزیک پیش اتکگ۔ مال بردار ٹرین کراچی ءَ چہ پنجاب ءَ روگ بوتگ۔ محکمہ ریلوے ءَ سبی ہرنائی سیکشن ءِ سرا ٹرین سروس نہ چلائینگ ءِ فیصلہ کتگ۔ ریلوے واکدارانی ردا سبی ہرنائی ٹرین سروس یکشل ءَ خسارہ اِنت، پرچا کہ آمدنی ءِ مقابلہ ءَ ہرچ درچ گیش اِنت۔ کراچی ءِ دمگ گلستان جوہر ءَ 40 سالی حضور بخش نامیں مردم ورنائے کشگ بوتگ۔ ویل ءَ 3 روچ گوستگ، بلے انگت ءَ کشندہ دزگیر کنگ نہ بوتگ۔ آئی ءِ کہولاں گوشتگ کہ پولیس ملزم چیزے روچ ءَ پیسر دزگیر کتگ، چریشی ءَ پد مبینہ وڑ ءَ سینئر پولیس افسر ءِ کڈنی ءِ سرا آ رہا کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ پاکستان، بلوچستان ءِ جتائیں دمگاں 8 ءَ چہ 10 فروری ءِ نیام ءَ ہور، گرند ءُ گروک، تیز گوات ءُ بازیں جاہاں ژالہ باری ءِ پیشگوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا یک کمزور مغربی سسٹمے اتوار ءِ روچ ءَ صوبہ ءَ داخل بوت، ہما کہ مکران، رخشان، قلات، کوئٹہ، لورالائی ءُ ژوب ڈویژن ءَ متاثر کت کنت۔ کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ معطل جزوی ابر آلود بوگ ءُ بازیں جاہاں بوندا باندی ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 14 چہ 16 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان، گیش ءَ چہ گیش 28 ءَ چہ 30 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان۔